নাদর কা ছরে নুন জাল তরা শাবাশ আগো নাদর বুশুন কা জাহান আস ঠিক পড়ি খড়া ইগে নাদর ও নুন জাতরা ইজ ইট বুশুন টু সি এনিথিং নুন জাতরা ইগো ও দেখনা দেখনা বিয়াগো নাদর এছন মত নাদর ও নিয়াজ নাদর চি ওয়ান নাদর চি ওয়ান رب سندس دربارس مز نیت یہ تھاون کہ اگر میں فلانی کام حل گئی فلانی مسئلہ حل گو بہ سا کر دل یہ مطلب تم دب کا آج ایگزام چلان پنس بچس تو ان شاء اللہ اگر حس ان شاء اللہ 70 پلس 80 پلس تمس مارکس گس اس ان شاء اللہ رحمان میں حس کر رپس 10 ساس دم خیریہ حس بیت المال خیریہ یہ ادم رپس 10 ساس حالانکہ گوڑے چھو اس نظر کرن چھنا اتھ چھو علماء لیکن اس چھو کرا حتن مطلب یہ کر چھو ایک دیون یہ چھو تھاون شرط کچھ پہ دار الخیریہ شمی دین یا کوئی نہیں بائیت الماء شمی دوسرا دل میں نیچو نیر شید پرچر پاس اگر اسو دراؤں نے کہیں تو میں چھو زورہ دینے چھو یہ چھو نا کچھ پہ تیل دیمائی پہ یا چھو کچھ پہ اچھو پہ کی نا مقصد پہ کی یہ کہاں چھنا آوائی پرمہ رسول کریم صلی اللہ علیہ وسلم مطلب اسے صدق شنا رو دی بائیت مز خرج کرن اگو صحیح شحیح ییل انسان صحیح یعنی صحت مند آس نا شحیح لالچیل آس تو کیا مطلب گو تھی بالکل ٹھیک صحت مند اصل انسان تو تھی دون مجھے رپیس دہ ساس غریب دون رپیس دہ ساس نہ تک غریب بچار یہ کرے عش کھی چی وارکار ہو یہ گو تھی صحت مند تھی مجھے دون رپیس دہ ساس صحت مند تھی بیچ اصل پہ کار تلان مطلب لالچی پوچھ جینس پہ دہل کتنا یہ کامہ پہ گو تھی کامہ کمہ موجود گھن رپی دہ امہ پہ تھی مسجد شریفس روپیس دہ ساس دن غریبس روپیس دہ ساس دن مانا گو اس یہ صدقہ رب سی وتہ خیرات کران یہ چار چاند پز پہ صدقہ لگا بیا گو ات حس لگ مجھے آج کڈنی کرا میرا اتھ ٹیسٹ تو اتھ تھوڑا آمت کی ایف ٹی یہ وستی پہم مطلب ایب نارمل آمت کی ایف ٹی ون لگے روپیس پنچہ ساس مسجد شریفس دوڑ پہم دہ کر کر امس چیٹ مسجد پنچہ ساس دن کی امس کڈنی بچان پنچہ ساس گھر تھی مجھے سمجھ ات من لالچ پتہ ہم دونوں یار بہت مطلب امس روپیس دہ ساس دن کیا دھت وداؤٹ این کان سہ مقصد پتہ تھی مجھے سمجھ یہ تب ویمس روپیس آج دہ بجے کس دن امس مقصد مسجد بنیا نہ بنیا غریب سن گھر کھسا یہ دن یہ کڈنی مین بچہ اتھ ون صحیح ہن شحیح ہن یہ صحت مند تو لالچہ انداز ونکس کی یہ دن ہت ون کیا مر تو یہ سوری دیت نعرہ لگ تمس پہ ہزی کتھا یہ پہ ون آئی یہ مرنے پہ لگ تین سرسے کس پہ امس وی غرضا پرزا امی گھنٹہ کہین امہ سات تک صدقہ دن یہ تیوت لذت تو مانا تھوان رب سی دربار کہ یوتا کر تھوان یل سید بتھ انسان دن کت اور یو فون کت چل وف نظر پہ انسانس ون تھوان اگر تھوان مگر یہ کیا پہ تھوان ایز پر دہ پنہ زنگ پہ دپ نا ون میں طاقتی مل سو تیوتھ تیل کت اس دن بہت دم روپیس دہ ساس تیل ٹھے ساس کی ریتس تنخواہ دیکھ کیا عیالس تیل پہ نظر تھوان تسے مگر ون تھی دن بس دم دہ ساس تھی درو 80 پلس پرسنٹ بچے پاس گھت ون کیا تھی دن فرض واجب تھی یہ ادا کرو یو فون نظر نظر اور اگر ون شرکیہ نظر تیل سب پور کریں